Wow which has jasm over it and preceded by pesh, dhamma, is called wow madda. It is stretched a little and spoken soft during pronunciation. Example, alif wow pesh, dhamma, o. Ba wow pesh, dhamma, bu. واو مدہ حمزہ واو پیش او، با واو پیش بو، تا واو پیش تو، سا واو پیش سو، جیم واو پیش جو، حا واو پیش ہو، خا واو پیش خو، دال واو پیش دو، ذال واو پیش ذو، را واو پیش رو، زا واو پیش زو، شین واو پیش سو، شین واو پیش شو، صاد واو پیش سو، ضاد واو پیش ضو، آ واو پیش تو، ظا واو پیش ظو، عین واو پیش عو، غین واو پیش غو، فا واو پیش فو، قاف واو پیش قو، کاف واو پیش کو، لام واو پیش لو، میم واو پیش مو، نون واو پیش نو، واو پیش وو، ہا واو پیش ہو، حمزہ واو پیش او، یا واو پیش یو، نون واو پیش نو، ہا پیش حو، نوح، طا واو پیش تو، را پیش رو، طورو، تا واو پیش تو، با واو پیش بو، توبو، نون واو پیش نو، را پیش رو، نورو، قاف الف زبر قا، لام واو پیش لو، قالو، یا واو پیش یو، حا یا زیر حی، یوحی، یا زبر یا، قاف واو پیش قو، یقو، میم پیش مو، یقوم، تا زبر تا، کاف واو پیش کو، تکو، نون پیش نو، تکونو، ہا الف زبر ہا، را واو پیش رو، ہارو، نون پیش نو، ہارون، قاف الف زبر قا، را واو پیش رو، قارو، نون پیش نو، قارون، دال الف زبر دا، خا زیر خی، داخی، را واو پیش رو، داخرو، نون زبرنا، داخرون، سین زبر سا، با زبر با، شبا، قاف واو پیش قو، سبقو، نون الف زبرنا، سبقونا، با الف زبر با، سین زیر سی، باسی، طا واو پیش تو، باسطو، نون زبرنا، باسطون، را الف زبر را، جیم زیر جی، راجی، عین واو پیش عو، راجعو، نون زبرنا، راجعون.